ياۋروپا ئىتتىپاقى كېڭىشى بىلەن ياۋروپا پارلامېنتى 5-مارت كۈنى ۋاقىتلىق بىر كېلىشىم ئىمزالاپ، مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنىڭ ياۋروپا بازىرىغا كىرىشىنى چەكلىمەكچى بولغان. ئامېرىكا ھۆكۈمىتى 2022-يىلدىن باشلاپ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلىپ كەلگەن ئىدى. ئىگىلىنىشىچە، بۇ كېلىشىم ياۋروپانىڭ مەجبۇرىي ئەمگەكنى چەكلەشتە ئامېرىكىدىن كەينىدە قالغانلىقى نارازىلىققا ئۇچراۋاتقان بىر مەزگىلدە مەيدانغا كەلگەن. بۇ كېلىشىمدە چەكلەنگەن مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرى ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرىنىڭ سىرتىدىكى مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىدىلا ئەمەس، بۇ دۆلەتلەرنىڭ ئىچىدە ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى ۋە خىتايغا ئوخشاش دۆلەتلەردە مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىدىن پايدىلىنىپ ئىشلەتكەن زاپچاسلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىكەن. خىتاي دائىرىلىرى 6 يىلدىن بۇيان لاگېر ۋە تۈرمىلەرگە سولىۋالغان مەھبۇسلارنىڭ كۆپىنچىسىنى ئائىلىسى بىلەن پەقەت ئايدا بىر قېتىم ئېكراندا كۆرۈشۈشكە يول قويماقتا. بەزىدە يېزا ئاتلاپ، بەزىدە شەھەر ئاتلاپ بېرىپ ئەمەلىيلەشكەن بۇ كۆرۈنۈش پەقەتلا 2 ياكى 3 مىنۇت ئەتراپىدا داۋام قىلماقتا. ئۇنىڭ ئۈستىگە بۇ كۆرۈنۈشلەردە مەھبۇس ئائىلە تاۋابىئاتلىرى ئۆز ئائىلىسى ۋە جەمئىيەت ھەققىدە مەھبۇسلارغا يالغان گەپ قىلىشقا مەجبۇرلانماقتا. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، تۈركىيەدە ياشاۋاتقان بىر مەھبۇس يېقىنىنىڭ توققۇزاق مۇش تۈرمىسىدە سىڭلىسى بىلەن ئېكراندا كۆرۈشكەن ئاتا-ئانىسى ئۆز ئائىلە ئەھۋالى ۋە مەھەللە كويى ھەققىدە يالغان سۆزلەشكە مەجبۇر بولغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاخبارات ئېلان قىلىش ئارقىلىق خىتاي ئىشغالى سەۋەبلىك چەت ئەلدە ياشاشقا مەجبۇرلانغان ئۇيغۇرلارغا قارشى دۆلەت ھالقىغان بېسىمنىڭ كۈچىيىۋاتقانلىقىنى تەكىتلىدى. يېقىندا تۈركىيە ساقچى دائىرىلىرى ئۇيغۇرلار ھەققىدە خىتايغا ئۇچۇر يەتكۈزگەن بىر قىسىم جاسۇسلارنى قولغا چۈشۈرگەنلىكىنى ئېلان قىلغان ئىدى. سوت مەھكىمىسى شەرقىي تۈركىستاندىكى داڭلىق شەخسلەر ۋە تەشكىلاتلار ھەققىدە ئۇچۇر توپلىغان دەپ گۇمان قىلغان ئالتە ئادەمنى قولغا ئالدى. بۇ ھەقتە توختالغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا خىتاينىڭ چېگرا ھالقىغان ئۇيغۇرلارنى باستۇرۇشىدىن ئەندىشە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋايرنىڭ باياناتىغا قارىغاندا، خىتاي ئامېرىكىنىڭ مۇھىم ئۇل ئەسلىھەلىرىنى نىشانلاش ۋە كومپيۇتېر تورىغا زىيان يەتكۈزىدىغان يامان غەرەزلىك يۇمشاق دېتال كودىنى نىشانلاش ئۈچۈن لازېرنى مەركەز قىلغان ھۇجۇم تەييارلىقى ئىچىدە ئىكەن. ۋارى خىتاينىڭ يامان غەرەزلىك يۇمشاق دېتاللارنى ئالدىن ئورۇنلاشتۇرۇشىغا قارىتا ئېغىر ئەندىشە بارلىقىنى كۆرسەتتى. يېقىنقى كۈنلەردە ئامېرىكا ۋولت تەيفۇڭ بورىنى دەپ ئاتالغان خاككېر تورى ئارقىلىق ئامېرىكىنىڭ ئۇل ئەسلىھەلىرى ۋە دۇنيانىڭ ئېلېكتر تورى ۋە سۇ بىلەن تەمىنلەشنى ئۆز ئىچىگە ئالغان باشقا مەقسەتلەرنى نىشان قىلغان ۋەقەلەرگە دۇچ كەلدى. خىتايدا 1980-يىلدىن 2015-يىلغىچە يولغا قويۇلغان ئاتالمىش پىلانلىق تۇغۇت سىياسىتى نوپۇسنىڭ تۆۋەنلىشىنى كەلتۈرۈپ چىقارغان. 5-مارت ئېلان قىلىنغان ئىككى رەسمىي دوكلاتقا قارىغاندا، بېيجىڭ ھۆكۈمىتى تۇغۇلۇش نىسبىتىنىڭ تۆۋەنلىشىگە قارشى تۇرۇشنى مەقسەت قىلغان سىياسەتلەرنى تۈزۈپ چىقىدىكەن. خىتاي يەنە ئىجتىمائىي پاراۋانلىق ۋە كۈتۈنۈش پۇلىنى كۈچەيتىش ۋە شەخسىي كۈتۈنۈش سىستېمىسىنى ياخشىلاش ئارقىلىق كۈنسېرى ئېشىۋاتقان ياشانغانلارنى يۆلەش پىلانىنى ئوتتۇرىغا قويغان. بۇ تەدبىرلەر خىتاي نوپۇسىنىڭ ئۇدا 2 يىل تۆۋەنلىشىدىن كېيىن يولغا قويۇلغان. ۋېنگرىيە پىرېزىدېنتى تاماس سۇلۇك شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇشىنى تەستىقلايدىغان قانۇن لايىھىسىگە رەسمىي ئىمزا قويدى. پىرېزىدېنت ئىشخانىسى ئېلان قىلغان باياناتتا، شىۋېتسىيەنىڭ كەلگۈسى بىر نەچچە كۈندە ئىتتىپاقنىڭ 32-ئەزاسىغا ئايلىنىشى ئۈچۈن يول ئېچىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان.